سڀني کي پرڻام. ستگر ميرا پورا، ستگر ميرا پورا، ستگر ميرا پورا، ستگر ميرا پورا. ڪيون ويراڳ ڪريگا، ستگر ميرا پورا. من ڪيون ويراڳ ڪريگا، ستگر ميرا پورا. منجا ڪا داتا سڀ سک نڌان، امرت سر سدي ڀرپورا. منجا ڪا داتا سڀ سک نڌان، امرت سر سدهي ڀرپورا. ستگر ميرا پورا، ستگر ميرا پورا، ستگر ميرا پورا، ستگر ميرا پورا. ويراڳ ڪريگا، ستگر ميرا پورا. من ڪيون ويراڳ ڪريگا، ستگر ميرا پورا. پرڀ هوئي ڪرپالتا اهي من لائي، ستگر سيو سمي ڦل پائي. پرڀ هوئي ڪرپالتا اهي من لائي، ستگر سيو سمي ڦل پائي. ستگر سيو سمي ڦل پائي، ستگر سيو سمي ڦل پائي. جو ستگر ميرا پورا، ستگر ميرا پورا، ستگر ميرا پورا، ستگر ميرا پورا. ويراڳ ڪريگا، ستگر ميرا پورا. من ڪيون ويراڳ ڪريگا، ستگر ميرا پورا. چرن ڪمل انتر ڌاري، پرگٽ جوت مل رام پياري. چرن ڪمل جي انتر ڌاري، پرگٽ جوت مل رام پياري. پرگٽ جوت مل رام پياري، پرگٽ جوت مل رام پياري. ستگر ميرا پورا، ستگر ميرا پورا، ستگر ميرا پورا، ستگر ميرا پورا. ويراڳ ڪريگا، ستگر ميرا پورا. من ڪيون ويراڳ ڪريگا، ستگر ميرا پورا. پنچ سکي مل منگل گايا، انهد باڻي ناد وڄايا. پنچ سکي مل منگل گايا، انهد باڻي ناد۔ सतगुर मेरा पूरा, सतगुर मेरा पूरा, सतगुर मेरा पूरा, सतगुर मेरा पूरा। तू वैराग करेगा, सतगुर मेरा पूरा, मन क्यों वैराग करेगा, सतगुर मेरा पूरा। गुरु नानक कथा मिलिया हर राय, रैन बिहानी सैद सुबाय। गुरु नानक तथा मिलिया हर राय, सुख रैन बिहारी सहज सुभाय। सुख रैन बिहानी सैद सुबाय। सुख रैन बिहारी सहज सुभाय। सवै जो सतगुर मेरा पूरा, सतगुर मेरा पूरा, सतगुर मेरा पूरा, सतगुर मेरा पूरा। करेगा सतगुर मेरा पूरा, सतगुर वैराग करेगा, सतगुर मेरा पूरा, थोरी देरि सत्संग सतगुरूअ जे मथां। अॼु इन करे इहो चैप्टर हलियो, हे बेबी मूंखे हुते मोकिलियो हो, मूंखे ॾाढो वणियो। सचाई हिकु ई आहे, जेसि ताईं सतगुरूअ जे चरणनि में समर्पण न थियो आहे, तेसि ताईं सम्झजांइ तूं जेके बि कथाऊं ॿुधंदे या पढ़ंदे, उहे तुंहिंजे अनुभव वारियूं न हूंदे। हे जेके बि देवियूं देवताऊं जूं कथाऊं प्राचीन, जॾहिं गुरूअ जो ज्ञान मिलंदी, गुरूअ खे सम्झंदे, ऐं अॼु ॾींहं ताईं जेके बि गुरू, इनखे चवंदा आहिनि नित्य अवतार। गुरू असां ॾिठो आहे, असां कोई भॻवानु ॾिठो कान्हे को, हू ॿुधो आहे। ऐं मां हिते ई वेही करे सभिनी खे जेके इहे देवी देवताऊं तव्हां पूॼो था, गहराईअ में वञी ॾिसंदव त आम माण्हू ईअं सुठो, इन्हनि जे अतीत में वेंदव तव्हांखे ख़बर ई कान्हे। जॾहिं गुरूअ जी चरणनि में माण्हू मिटजंदो, गुरूअ जे चरणनि में मिटजंदो ऐं पाण खे चवंदो मां कुझु बि रती बि न आहियां, सभु मुंहिंजो सतगुरू आहे। जेको गीत हुयो गुरू अर्जन देव जो, सतगुरु मेरा पूरा, पूरा यानी कि अस्तित्व ही सतगुरु आहे। पर जेसि ताईं तूं न सम्झो थी, तेसि ताईं तूं गुरूअ खे आम माण्हू सम्झंदे, चवंदे आम जीअं असां खाऊं था तीअं हे खाए थो, जीअं असां सनानु पाणी कयूं था हे बि करे थो, जीअं असां बीमार थियूं था हे बि थिए थो। अरे ईअं त थींदो ई थींदो, चाहे बुद्ध हुजे, चाहे महावीर हुजे, चाहे रविदास हुजे, चाहे गुरू नानक हुजे, केरु बि हुजे, उहो आहे हिन लोक जो, साम्हूं असां वांगुरु ई आहे, पर उनजो चेतन परलोक जो आहे। असली ज्ञान सतगुरू मां ई मिलंदी, जंहिंखे बि मिलियो आहे पंहिंजे गुरूअ मां ई मिलियो आहे। राम कृष्ण से को बड़ो, केरु वॾो आहे उन खां, तिनों ने गुरु कीन। اهي به گروء جي چرنن ۾ جهڪي ڪري ئي گروء کان سمجهون، گروء کان آنند وتون، تڏهن ئي پرماتما جي متان ائين سمجهو ته ڪوئي پرماتما ڪوئي ويڪتي آهي. هڪڙو وڃي ڪري ٻارن کي چپ ڪرائي. پرماتما ڪوئي ويڪتي ناهي. عام ڌارڻا جيستائين تون گروء کي نه سمجهيو آ، تون سمجهندين ڪوئي پرماتما ڪنهن مندر ۾، ڪنهن تيرٿ ۾، ڪٿي مٿي ڪوئي پرماتما ويٺو آ. ڪوئي مٿي پرماتما ڪانهي ڪو، تون گروء کي نه سمجهيو آ. جيستائين تون ۽ گروء ۾ ماڻهو مٽجڻ ۾ اها ئي غلطي ڪندو آ، گر ڪو مانس جانتي. گروء کي اسان اگر منش سمجهيو ٿي ته گرو منش ناهي. تنهنجي جيتري اندر ۾ شرڌا آهي گروء جي پرتي، جيترو تون گروء ۾ مٽجي گرو مئي ٿي ويندين ته اندرئون توکي پنهنجو پاڻ جهلڪون ملندي. اهو هڪ وڌان کان وٺي آ، پهريون کان ئي وٺي. شو گرو ارجن ديو سکمنيء ۾ پهريون شو چيائين، آد گر اينم. آد ڇا کي چئبو آ؟ آد چئبو آ جڏهن جڳ نه ٺهيا. جڳاد گر اينم، جڳن ۾. ست گر اينم، هاڻي. شري گرديو اڳتي به. گيان گروء کان ئي سڀني کي مليو آ. نه ته ائين تون ديوي ديوتائن ۾ ويندين، ڏاڍيون ڀليون ٿيون ٿئي. تون نه سمجهه. هاڻي نارائڻ به ائين چيائين، اهليا ڪو تارا يا چيائين نالا. هاڻي هتي مان اکيليندومانء ته گروء جي گيان ۾ ويندين سڀ اهي توکي ڀرم ۽ سنسا لڳندي. هاڻي اهليا جي ڪٿا ۾ توهان ويا آهيو ڪڏهن؟ اهليا ڪير هئي؟ ان جي غلطي ڪهڙي هئي جو ايڏو ان کي ڏنڊ مليو؟ هي ڪٿائون ڪٿائون نه آهن. هن ڇا ويچاريء ڪيو؟ غلط ڪم اندر ڪيو. مان هڪ هڪ ديوي ديوتا جي ڪٿائون ٻڌائيندومانء، توهان چوندؤ بلڪل عام هي ماڻهو سٺا آهن. مان ڪهڙو به ديوي ديوتائون تون اچي مان سان تون ويهه، تون هن مهل سمجهندؤ ڪانه، مان اهي ڳالهيون کوليندومانء ته جيڏي مهل هانء تي لڳندي چوندي اسان ڪنهن ۾ ڀرمن ۾ پيا هئاسين. سڄو انڌ وشواس ڀريل آهي. پراڻ ڪڍي ڏس انهن ۾ لکيل ٿي. اهي ڪٿا مان ائين نه پنهنجي ٺاهيندم، ڪائي ڪٿا مان پنهنجي نه ٺاهيندم. آهي ان ۾ توکي سمجهين ٿو گيان ملندي. سڀ ڪٿا سچو گيان ٿي گروء جو گيان. ڪوئي ڀڳوان ائين گرو نٿو چئي ته مان ڀڳوان آهيان، ڪوئي نه چوندو آهي گرو. گرو چوندا تون پنهنجي اندر ۾ ڏس تون ڪير آن. مون گرو هي چوندي، ڪوئي شاستر نه چوندي، ڪوئي نه چوندي، ڪوئي ديوي ديوتا نه چوندي. گرو ارجن ديو بلڪل چئي ڏني، سر نر مني جن. سر چئبو آهي ديوي ديوتائن کي، نر چئبو آهي اهي ماڻهو جيڪي ڀٽڪن ٿا، مني جيڪي ڪندرائن ۾ ويهي مون ٿي ويٺا آهن، امرت کوجتي، ان امرت کي، ان پرماتما کي کوجن ٿا، سو امرت گرو تي پايا. مان گرو مان ئي، پنهنجي رامداس گرو مان ئي اهو امرت پاتو. هو پنهنجي گروء کي ميري رام راء جين راکو تين رهي پار برهم پرميشور ستگر. مان ست پرميشور کان به وڌيڪ پرميشور ڪوئي آهي ڇا؟ اهي گروء جا چرڻ هي توکي ڀڳوان جا چرڻ ڪاٿو ملندي؟ ڪوئي ملندي ڀڳوان جو چرڻ؟ ڪڏهن ڏٺو ٿي ڀڳوان جو چرڻ؟ ڪڏهن ڀڳوان جا هٿ ڏٺا ٿي؟ گروء جي هٿن مان ئي پرماتما جا هٿ ملندئي، گروء جي چرنن مان ئي پرماتما جا چرڻ ملندئي. گر ڪي چرڻ جيء ڪا نستار. پورو گرو گرنٿ صاحب چرڻن سان ۽ گروء جي پرشاد سان ڀريل آ. منڍ ئي ڪوئي به ڪڍندؤ، ايڪ اونڪار ست گر پرشاد. ڪڍو ڪوئي به، ڪوئي به سلوڪ ڪڍ. پهريون ايڪ اونڪار ست گر پرشاد. تو ڀڳوان ڏٺو آ؟ ڪنهن به ڏٺو آ؟ صرف ائين ٻڌو اٿو. ۽ ٻڌڻ وارو ۽ مڃڻ وارو پرماتما ٿي ئي نه سگهندو. پرماتما کو جانو اور جانو گي تب جب ڪسي جلي ديئي ڪي سمڪش بيٺو گي. بجهي ديئي سي ڪڀي ڪوئي ديا نهين جلتا. ڪنهن ٻريل ڏيئي تي ويهي ان ۾ هزارين لکين ڏيئا ٻرندا، ان جو ڪجهه به نه بگڙجندو، ٻريل ڏيئي جو ان جو ڪجهه نه بگڙجندو، ٻيا کوڙ پرڪاش ڪري ويندا. ته اهو جيونت ڏيئو ڪهڙو آ؟ مٽيء جي مورت يا ڪوئي شاستر؟ نه، جيونت گرو ست گرو. هيء سڄي مهما ست گرو. جن ست گرو کي سمجهيو آ، پاتو آ، ان جا ئي اهي گيت نڪتا آهن. گر جيسا ناهين ڪو ديو، جس مستڪ ڀاڳ سو لاڳا سيو. ستگر ميرا بي محتاج، ستگر ميرا سچا ساز، ستگر ميرا سڀ سک داتا، ستگر ميرا پرک به داتا، ستگر ميرا سرو پرتپالي، ستگر ميرا مار جيوالي، ستگر ميري ڪي وڏيائي، پرگٽ ڀئي سڀني ٽائين، ستگر ميرا تاڻن تاڻ، ستگر ميرا گهر ديواڻ، ستگر ڪي هئون سد بل جايا، پرگهٽ مارڳ جن ڪر دکلايا. مارڳ ڏيکارڻ وارو ستگرو آ. ستگرو کان سواء تون من متي تي ڪيڏيون به ديوي ديوتائن جون تون ڪٿائون پڙهندين ڪجهه نه ٿيندي. چاهي تون تيرٿ وڃ، چاهي دان ڪر، چاهي ورت ڪر. ان ڪري ته چئون تيرٿ جاء ايڪ ڦل، سنت ملي ڦل چار، ستگرو ملي اننت ڦل. ستگرو، ستگروء ۾ شرڌا، جيتري شرڌا، مان اهو به چئي ڇڏيان، گرو نه ڪندو آ ڪجهه، شرڌا ڪندي آ. تون ڪاٿي به هج وڃ، گروء ۾ تنهنجي شرڌا آهي، تون اتي ئي اتي پئين، اتي ئي ويٺو ٿي. گرو ڪجهه نه ڪندو آهي. شرڌا وڏو ڪم ڪندي آهي. ڏسڻ وارو تنهنجي اندر ئي ويٺو ٿي، پر گروء ۾ ماڻهو ڇا وٺندا آهن؟ ڪنيون ڳالهيون. ڌنڌو نه ٿو ٿئي، ٻار نه ٿو ڄمي، هاڻي اهي گروء جون ڳالهيون. جن گروء ۾ شرڌا ڪئي، ڇا پيو چئي ڪبير؟ تين لوڪ نو کنڊ ۾، گرو سي بڙا نه ڪوئي. گروء کان وڏو ڪوئي ڪانهي. ڪرتا ڪري نه ڪر سڪي، گرو ڪري سو هوئي. شرڌا! وري گروء کي جن مهل چون پيا، ڀئي ڪبير هيئن ٿو ڳالهائي، بلڪل رامانند چئي پيو، مون کي ڪائي خبر ڪانهي. ڪبير جي شرڌا ڪبير کي چاڙهي ٿي. هيڏي مهما، سات سمندر سياهي ڪرون، قلم ڪرون بن راهه، ڌرتي ڪو ڪاغذ ڪرون. گرو مهما لکي نه جاء، مان لکي نه سگهندس گروء جي مهما. اها شرڌا آهي، هو اندر ئي اندر شرڌا ۾، هن کي ته ويچاري گروء سان ته هن کي ملڻ ئي نه ڏيندا. گرو سان ويندا ته گروء ڏي ڄڻ اوڏي اهو ته ڪوري هيو، جتي پڪش پات هيو، جاتيواد جو، شوها شوت جو، هو ڪبير ويچارو اوستائين در تان ئي بيٺا هوندا پهريدار، گروء کي اچڻ ئي، ان ڪبير کي اچڻ ئي نه ڏيندا. گروء کي ان ڪبير کي اچڻ ئي نه ڏيندا اندر. هو ته گروء کان گيان وٺي ڪري اندر ئي اندر ۾ هو گروء کي ڀڳوان کان مٿي سمجهي. گرو ڪجهه ڪري ته پئي ڇا؟ شرڌا، غلام، غلام ڇا کي چئبو آ؟ هڪڙو غلام ماڻهو ڪندو آ، جيڪو دو ڪوڙيء جو غلام، جو ٻئي جي مٿان ڪوئي مالڪيت ڪري. پراڻي زماني ۾ غلام خريد ڪندا هيا، پوء انهن جا هو مالڪ ٺهندا ها. جيئن مالڪ چئي تيئن غلام ڪري ۽ اها غلاميت دو ڪوڙيء جي. ڪنهن جي مٿو ساميت ڪيون، ڪنهن جي مٿو مالڪيت ڪيون، پرماتما آهي ان ۾، ۽ اسان ان کي غلام ٺاهيون. هي جيڪو غلام آ، جنهن کي چئجي داس، گرو نانڪ چيو آ، سڀني سنتن چيو آ داس. هاڻي اڄ داس جي به توهان ارٿ سمجهجو. داس ان کي چئبو آ، جنهن پاڻ کي داس ڪيو آ، ٺهيو ناهي، پاڻ کي داس ڪيو اٿئي، مان غلام آهيان، مان داس آهيان. ڪنهن ڪيو ڪانهيس ڪو، هن کي ڪيو ويو آ، خريد ڪيو ويو آ، بازار ۾ داس غلام، اهو غلام نه، جيڪو پاڻ داس ٺهيو آ، اندر ۾ چئي ٿو، مان غلام آهيان، مان داس آهيان. پوء اهو داس جيڪو پاڻ ٺهيو آ، اهو ته ائين ئي چوندو. هڪڙو ٺهيو، هڪڙي جو ٺهيو هو هڪڙو ڄڻو، چيس ٿو، تون ڪيئن رهڻ پسند ڪندين؟ مان ڪيئن رهندس؟ مان داس آهيان، جيئن تون رهائيندين تيئن مان رهندس. پاڻ ٺهيو آ، ڪيو نه ويو آ. ڇا کائيندين؟ مان کائيندم. جيڪو تون کارائيندين. مان اهو کائيندم. ڇا ڪري چوين؟ جيئن تون چوين، جيڪو تون ڪرين، جيڪو تون چوين. اهو داس بڻيو آ پاڻ، ان کي چئجي سچو داس. ۽ جيڪو داس ڪوئي مالڪيت ڪري، ڪنهن جي مٿان ساميت ڪري، اهو دوڪوڙيء جو داس. چوندا آهن سنت، گرو نانڪ جي، گرو انگد جي کوڙ واڻي لکيل اٿو، داس ڇا اڃا ته ڪنهن داسن جو به داس پاڻ کي چيو آهي. باقي ائين ماڻهو جيڪي چوندا آهن عام ماڻهو، مان توهان جو داس، مان توهان جي چرنن جي ڌول، چيس ها وٺ، تون جائي آهين، موچڙا هڻئي، مارئي. اهي داس نه، داس جيڪو پاڻ بڻجندو آهي اندر ۾، چوندو مان داس آهيان، جيئن تون هلائين، جيئن تون کارائين، جيئن تون رهائين، اهو سڀ ڇڏي ڏيندو آهي ان جي مٿان. هڪڙو گيت ان داس جو، ٻه گيت چونداسين، تنهن کان پوء ستسنگ جي سماپتي. ٻه گيت ڪهڙا؟ جيڪو داس بڻجندو آهي، بڻايو نه ويندو آهي، اهو داس ڇا ٿو چئي؟ هي پنهنجي گروء کي ئي چئي ٿو. جيئن هلائين مرضي آ تنهنجي، جيئن هلائين مرضي آ تنهنجي، حجت نه توسان هلندي منهنجي، حجت نه توسان هلندي منهنجي. ڪنهن به ڪم ۾ اعتراض يا وروڌ نه، اگر نه ڏنو ٿي مان خوش آهيان، جيئن تون ڪرين. برسات وسائين ٿو، وساء. اهو ڪڏهن به پرارٿنا ۾ ائين نه چوندو ڀڳوان هيئن نه ڪجانء، منهنجا پيارا هيئن نه ڪجانء. توکي جيئن وڻي تون پنهنجو ڪم ڪر. اسان هڪ ته سيوا ڏيون ڪانه وري سيوا وٺون. وٺڻ ئي آهي تون ان کي ڦيرائڻ جي ڪوشش ٿو ڪرين. توکي خبر ڪانهي ڪا ۽ مان هيئن چوانء ٿو هيئن ڪر. اها سيوا وٺڻ آ، ڏين ته ڪانه وٺين ٿو. جيڪو ماڻهو اعتراض ۽ وروڌ ڪندو آ، هيئن ڇو ٿيو جيڪر هيئن ٿئي، يا ڀڳوان کي پرارٿنا ڪندو آ، هي ڀڳوان هيئن ڪجانء، هيئن ڪجانء، هيئن ڪجانء، منهنجي ماء جي طبيعت ٺيڪ ڪجانء، منهنجي نونهن کي ٻار نٿو ٿئي، ٻار ٿئيس. تون ان کان سيوا وٺين ٿو؟ ڏين ڪانه ٿو، وٺڻ جي ڪوشش ٿو ڪرين پيو. تون داس آهين ئي ڪانه، تون هيڪاري مالڪيت ٿو ڪرين ان جي مٿان. ۽ جيڪو داس آ، هو هيئن چوندي. خالي ڀريا ڀريا خالي ڪرين ٿو، خالي ڀريا ڀريا خالي ڪرين ٿو، خبر نه آهي ڪنهن سان راضي رهين ٿو، خبر نه آهي ڪنهن سان راضي رهين ٿو. بي انت آهين سڄڻ بي انت آهين، تنهنجو انت نه پايان. بس نه هلي بابا بي بس آهيان، بس نه هلي بابا بي بس. هو چئي ٿو اهو جيڪي پيا ٿي هي نه ته مان ئي، هو ڏسي ٿو انهن کي. ڇو ته جيڪي ان جي لاڙي آهن اهي لڳي ويا. ائين نٿو چئي مان مان. جيڪي پيا اي تنهنجي پناري، جيڪي پيا اٿئي تنهنجي پناري، بگڙيل ڪارج تنهنجا سڄڻ ساري، بگڙيل ڪارج تنهنجا سڄڻ ساري، توڙي نڀايان توسان، توڙي نڀايان تڏهن رانجهن چوايان. بس نه هلي بابا بيوس تنهنجي مهر کپي، تنهنجي ٻاجهه کپي، ٻيو ڪجهه نه ٿو چاهيان. بس نه هلي بابا بيوس. منهنجي ڪائي چاهه ڪانهي ڪا، بس تنهنجي مهر ۽ ڪرپا بس اها وسندي رهي ته مان خوش آهيان. هاڻي باقي تون جيڪو ڪرين. گهاٽو يا واڌو سڀ ڪجهه هريء جو، گهاٽو يا واڌو سڀ ڪجهه هريء جو، توکي خيال شاهه جو سکڻي ڀريء جو، وڻندي پرڀوء کي بڻندي اهائي، وڻندي پرڀوء کي بڻندي اهائي. منهنجي چوڻ سان نه مٽندي ڀائي، ڏاتر ڪري جيڪي. ڏس تون اکين سان ڏاتر ڪري جيڪي، ڏس تون اکين سان بڻ نه گندو بندا، چئو نه چپن سان پرمانند جي ڪو شڪشا هيء سنڀاري، پرمانند جي ڪو شڪشا هيء سنڀاري، ڏينهن ڏکيو جڳ ۾ ڪڏهن ڪين گهاري. ها هر رنگ ۾ راضي رهو، جيڪي جان بت جوڙي چاهي ناري اپوڙي، هر رنگ ۾ راضي رهو. گروء جي گيان کي سمجهندين ته ڀڳوان ڪوئي ائين به نه چوندين ته ڪوئي مٿي ڪوئي شو ويٺو آهي يا وشنو آهي يا شو آهي. باقي ڪٿا سڀاڻي.